دلا انت۔ بلے چونکہ ایمان ءِ گپ گوش نہ داشتا، ایمان ءِ ماحولا نہ شدا و نہ اشکتا، ایمان ءِ تذکرہ نہ اشکتا، نو ظاہریں ایمانیات ءِ قیمت نہ بیت۔ اے واسطہ عزیزاں، اصل مقصد عمل ایں۔ مردم دھیان ءِ گما کہ گوش داری، اللہ تبارک و تعالی مردم ءِ توکا عمل کنگ ءِ ہمت و توفیق کاری۔ عزیزان محترم، ما چو کہ ساری عرض کتا، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں زندگی مبارک 63 سال، 63 سالانی توکا 53 سال مکہ شریف ءَ، 10 سال مدینہ شریف ءَ، 53 سال مکہ شریف ءَ گا مکی زندگی گوشاں، 10 سال مدینہ شریف ءَ گا مدنی زندگی گوشاں۔ و پدا ما عرض کتا کہ مدنی زندگی سے حصہ تقسیمی، مدنی زندگی سے مراحل تقسیمی۔ مرحلہ اول 1 ہجری بگر 6 ہجری تا، مرحلہ دوم 6 ہجری بگر 8 ہجری تا، مرحلہ سوم 8 ہجری بگر 11 ہجری تک۔ اور انو مئے شمئے کرا عنوان و بنگپ و سرحال چرگائیں دومی مرحلہ، مدنی زندگی ءِ مرحلہ دوم، کہ آ دوم مرحلہ توکا یک بلاہیں واقعہ پیش آت کہ آ واقعہ نام ہے واقعہ صلح حدیبیہ۔ و ہمے واقعہ صلح حدیبیہ تفصیل و تذکرہ مئے شمئے دیما پیش بوگائیں۔ اللہ تعالی ما شمارا، منا حق و سچ و راست اخلاص ما گوشگے، شمارا سرشرا سمجھگے، ما شما درستانا سمجھگ و عمل کنگے توفیق نصیب۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، قصہ مختصر، بار بار گوستگیں گپ گوشگ نہ باں، ورنہ وقت اجازت نہ داں، دیمے عنوان پشکپی، دیمے قیمتی ہبر پشکپاں۔ لہذا ہما جاگہا کہ قصہ مئے شمئے بیان بوتا، ہما جاگہا چی دوبارہ شروع کنگے کوشش کناں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم داشتا صلح حدیبیہ مقاما۔ مشرکین مکہ جذباتیاں کہ واجہ جنگا پیداکی ما مقابلہ کناں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہ واجہ سوچ ہمیشیں کہ بس عمرہ کناں درکاں رواں۔ اور آ پورا جنگ پوزیشن ہاں۔ اے ہبرے، اے مسئلہ حل کنگ واسطہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ قاصد کو راہ دا۔ تو برو اشاں بگو ما جنگا نیتکگاں، ما جنگا نیتکگاں، ما عمرہ اتکگاں۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ کہ شو، اشاں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہمیں جواب دا، ما واجہ بلی چاہے تو گوشگائے کہ جنگا نیاگا عمرہ پیداکی، بلے ای سالا ما عمرہ ہی نیلا۔ و پدا حضرت عثمان را گوشی تو اتکے کہ تو عمرہ بکن، منی واجہ کہ نیلے من بھی نہ کن۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہمیں گفت و شنیدہ، ہمیں مذاکرات و سمجھوتا چلگائیں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اشاں وتی کرا داشت۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہ اشاں وتی کرا داشت، منافقین ء گپے مشہور کو مسلمانانی توکا، بیائے کہ حضرت عثمان شہید کنگ بوتا۔ اشاں حضرت عثمان گتا شہید کتا و جتا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ء حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ء بیر گرگ ء واسطہ بیعت علی الجہاد کو کہ موت سرا بیعت بکنے، جب تک ما زندگاں، جب تک ما زندگاں میں جان پدائی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ء بیرا گراں اور یہ پیما مسلمانانی دفاع کناں۔ درچکے چیرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء بیعت کنگ ء آواز دا۔ درساں ساری ابو سنان رضی اللہ تعالی عنہ بیعت کو۔ حضرت سلمہ بن اکوع سے رندا بیعت کو، اول رندا، درمیانہ، آخرہ۔ تمام صحابہ بڑھ چڑھ کر حصہ زو، درساں بیعت کو۔ بیعت علی الجہاد کو، جب تک زندگاں ما پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہی جنگ کناں، جہاد کناں اللہ راہ۔ ایشی چی بعد اے حال، اے تذکرہ ہم شت مکہ مشرکینہ قریشہ رست۔ بیا کہ مسلمان نو بی، نو سک جذباتی ہیں، گوشاں بھئی ما جانا دیاں، ما ترا جنائنا بلے عثمان بیرا گراں، ایشان شرم راہی روگو۔ مسلمانانی ہمت دیست، مسلمانانی جذبہ جہاد دیست، مسلمانانی قربانی ہمت دیست، کافر بزدل بوتاں، نو پوڑ بوتاں و آپا کپتاں۔ ساری آ اودا آسمان ءَ چیز، ہچو قاصد را داتا، ابا ما جنگا نیتکگاں، ما جنگا نیتکگاں، انگا ہنرو کناں، کسی گپا گوش نہ دار۔ حضرت عثمان گپ بھی گوش نہ دار۔ نوک کہ چارتے اے سک جذباتی ہیں، اے کہ جذبات بیاں، ہر وقت مسلمان ایمانی جذبات آتکا کافر آئی دیم اوشتات نہ کتا۔ ایشان دلا زانت ما ایشان کو مقابلہ کت نہ کناں۔ نو جہل کپت۔ نو جہل کپتاں۔ حضرت عروہ اتک، عروہ بن مسعود اتک کافرانی نیمگا چی۔ واجہ گوما سمجھوتا کنگائیں، مذاکرہ کنگائیں، گپ کنگائیں۔ عروہ بن مسعود کافرانی نیمگا، رسول پاک صلی اللہ علیہ وسلم مسلمانانی نیمگا، دوئیں درمیانا گفت و شنود چلگائیں، مذاکرہ و سمجھوتا چلگائیں۔ گپ گپا عروہ بن مسعود رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں ریشان دست و جان۔ واجہ گما گپ و جان۔ بابرکتیں ریشان دست و جان گپ۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پشتائیں۔ سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ ہم پشتائیں۔ حضرت مغیرہ بن شعبہ عروہ بن مسعود برازتکیں۔ عروہ بن مسعود برات چکیں حضرت مغیرہ بن شعبہ، بلے عروہ کافر و مغیرہ مسلمان۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم پشتا اوشتاتا گاٹیں پھیرا دیگائیں۔ خود و جنگی کلاہے سرائے، تنا چم ظاہرا، ہچ دگہ میم نبیت۔ کسی پجا نیاری کے انت۔ جندے ناکوی ہم پجا نیارگائیں۔ بار بارا و نبی پاک صلی اللہ علیہ وسلم ودی کہ رشی مبارکاں دست جان۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم پشتا حضرت مغیرہ اوشتاتا، جی خبردار، وتی پلیتیں مشرکی دستانی گوما منی حبیب صلی اللہ علیہ وسلم بابرکتیں ریشن دست مجن۔ تو مشرکے ہٹ، دور بو، دست نہ جنے واجہ مبارک ریش۔ شہی جذباتی کہ گپ و جملہ اشکو، عروہ و گنوخ ترے کہ منی وڑی واجہ کار یارے وڑی ترندا ترند گپ جنگائی۔ واجہ روشی ای کے؟ واجہ گوئے وتی برازتکے مغیرہ۔ اے جملہ گوما گوں حضرت مغیرہ بن شعبہ گوشی، او غدار، او دھوکہ باز، تئی سرا ما پلیڈی، تئی سرا اتکگا ما دور نکو، ترا ما مدد نکو، تو غداری کتگا، من ترا نہ بچاریت۔ تو مرچی اتکگے و من چو بے عزت کنے مہلوک کے دیما، من اے وڑ گوشے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بارگاہ ای گپی حضرت مغیرہ را صاف صاف گوشت۔ ما گوستگیں رندا عرض کو کہ ایشی پشتا بلائیں قصہ ای ہستیں کہ حضرت مغیرہ ناکوا حضرت مغیرہ غدار پرچا گوشت۔ قصہ اصلا اے وڑ بو، مسلمان بوگا چی ساری حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ وتی سنگت و دوستانی ہمراہ بو، ایشاں پارٹی بنائیں برنے شاہ مقوقس کرا، شاہ مصر۔ شاہ مصر بلائیں بادشاہی مقوقس، ایشی کرا رونے ملاقات کننے، بلکہ مارا دست پیش داری۔ پارٹی بنائیں درساں بن روان شتاں۔ بادشاہ کرا شتاں، بادشاہ دا دست پچی بادشاہی۔ بادشاہ درساں دات۔ واپس کہ اتکا، بلے قدرتاں حضرت مغیرہ کم کچھ کمتر اتاں، آدگہ نشترین و گیشتر اتاں۔ خدائی تقسیمی۔ اے خدائی تقسیمی، کسی آرا نان پہ ورگا نہیں، کسی پیسہ نہیں، اے کنگا جاگہ نہیں۔ ما کلاس وانگا اتاں، استاد مارا یک مرد یک چیزی پیسہ دا استاد۔ گوشی واجہ ایشاں گونڈواں بدے، ہیراتی کن۔ استاد مارا جست کو کہ باریں اللہی ہیراتی بکنی، مردمی ہیراتی؟ ما دعائیں نامی جواب واجہ اللہی ہیراتی۔ آ گوشی مشورہ چونی ہیراتی بکنی؟ اللہی ہیراتی بکنی، اللہی ہیراتی۔ درساں جست کو، درساں کو اللہی ہیراتی بکنی۔ درس سے پیسے چست کتاں یک کرا دانتی۔ شو کتاب دا پچ کنے بوارے۔ اللہ ہیرات ہمیشہ۔ یکے دست انچو پریں کہ ایر کنگ ءِ جاگہ نے، نداں کجا بکنی، یکے پہ نانی ءَ مرگیں۔ اے خدائی تقسیم۔ باقی اگر شما گوشتیں بندئی تقسیم بکن، گڑا من مجبور اتوں، من انصاف کنگی، من خدا بارگاہ جواب دیگی۔ اگر 10 کلدار اتاں کہ من برابر تقسیم کنگی۔ بہرحال خدائی تقسیمی رزق ہے۔ ایشی کمو کہ کم سر رسے، ایشی شیطان ہراب بو سنگتانی سر۔ نو کوارگاں کہ آدگراں باز رستہ، منا کم بو۔ راہ کپا انسان ہر وقت زر و دولت رسی نو گنوک تر۔ راہ کپا ایشاں پکنک کو، شراب خوری کو، شراب و درہان شب بوتاں۔ حضرت مغیرہ چارے نو موقع ایں، مسلمان نہیں اے ٹیم۔ ایمان برکتیں میں یکی دومی حقوقانی خیالداری کرنا۔ ایمان برکتیں یکی دومی عزت و احترام کرنا۔ ایمان برکتیں دومی جان مال میں دستا چے حفاظت کرنا۔ ایشی موقع کو درس ساتھی کشتاں، درس جت۔ درس ساتھی کشتاں، درسی نے زر زرتاں تاتک۔ ایشا چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام بارگاہ وہدی کہ مسلمان بوگا آتک، واجہ فرمائیت کہ تو ایمان آرتا مسلمان بے، تو ای قتلانی و ای شرارتانی ذمہ دار نہ ہوں۔ اے کہ تو کتگاں ایشانی تو ذمہ دار بتے۔ گڑا اے کہ قتل و غارت گری ایشی کتگا، ایشی ہمیں ناکوا عروہ سجیں مہلوک کے اون داتا کہ بھئی منی برازت کا ہچ مکنے، یہ اون ایشی بزورے اور ایشی جان بے بچی۔ اے نیکی مرد ایشی گما کتگا۔ نو ہمیں نیکی پشتا ایشی را اے گوشتے کہ او غدار، غدار گوشتی کہ من تو گوں تو شری کتا، تو مرچی من ایوڑ گوشگا۔ لیکن ایمان یک انچیں قوتے نام انت، ایمان یک انچیں طاقتے نام انت۔ ایمانی غیرت کسی توکا بیت، آ گوں کسی گوں ما سمجھوتا نہ کن۔ آ کس پہ جنیاری سوائے خدا۔ خدا علاوہ دے کس نہ چاہے۔ تو نہ گندے فرعون جادوگراں، فرعون کہ لالچ داتا، شمارا من وتی نزدیک کئیں، شما خاصیں مردم کئیں، بس حضرت موسیٰ گما مقابلہ بکنے یا ہار بدیے۔ موسیٰ علیہ السلام گما ایشاں مقابلہ کو، ایشاں وہدی کہ جادوگراں ہار وا، فوراً ایمان آؤ کہ اے جادوگرے نہیں، اے پیغمبری۔ جادوگری بوتی مستری جادوگر ما ہاں۔ درساں کہ ایمان آؤ، اولا فرعون غلام اتاں، اولا فرعون دیما دست جہل، سر جہلا۔ ایمان آرگا چی بعد فرعون گوشی، ما ایمان آرتا، ہرچی کنے بکن، من نو ایمان یلہ ندیاں۔ فرعون گوشت، شما مچانی، مچاں شما را من درنجی شما پھانسی دئی، ہرچی کنے بکن۔ نو ما ایمان یلہ ندیاں۔ ایمان یک انچیں غیرت و قوتے دا۔ اے ایمان ءَ ہچ قسم ءَ رعایت نہ کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بے ادبی دیما وتی ناکوانا صاف صاف گوشتی، وتی تیز و تند کہ اے وڑیں حرکت نہ۔ بہرحال، عروہ بن مسعود ءَ رسول پاک صلی اللہ علیہ وسلم گما گفتن شنید ہم کو، واجہ گما گپ و ہبر ہم کو، واجہ گپانا ہم گوش داشت، واجہ جندارا ہم دیست، واجہ ساتھی و ہمراہانا ہم دیست، درسانا یا یک ونتی۔ درسانی وانگا چی بعد شو وتی مردمانی کرا نو اطلاع دے۔ گوشی، او منی قوم مردمان، بازیں بادشاہی من دیستا، بازیں مزنیں واجہ کاری من دیستا، بلائیں واجہ کارانی دربار بھی من دیستا، دربار نندوکیں وزیر بھی دیستگاں، مشیر بھی دیستگاں، آئی خاصیں نزیکیں مردم بھی من دیستگاں۔ لیکن اے مرداں ما گندگا اوں، اے نہ بادشاہی نہ عامیں واجہ کاری، اے یک عجیب و غریبی شخصے۔ ایشی شانا تمامیں اصحاب قربانا، ایشی لفظانی پشتا تمامیں اصحاب قربانا۔ وہدے کہ بابرکتیں زبان دپ دہن مبارکا چے یک تھک مبارکی درکا، تھک زمین سرا کپگا چی ساری حیرات بی۔ ہر یکے تکا زوری بہر کائیں، تکے زورگے سرا دعوا بی۔ یکی دومی سرا ہڑاں کہ منا تشے بدے گوں، منا تشے بدے گوں۔ زورگا چی بعد درست پہ محبتے گوں، الفتے گوں، عقیدتے گوں، دوستی تکانا زوری وتی چہرہ دیما پھمشی۔ وہدے کہ دہ نماز گرگا بی، ایشی دہ نماز کرائے آپانی آرگا دعوی انت۔ ہر کس گوشی منا محمد رسول اللہ دہ نماز آپانی آرگ نصیبا بی بی۔ وہدی کہ آپ سرا دہ نمازا لگی، مبارکیں دستانا آزہانا بابرکتیں شودگا لگی، بابرکتیں آزہاں ادا شودگا ایں، زمین تنیک کہ منا محمد رسول اللہ جسم اطہرا چی لگتگیں ترمپ آپے برسی، لیکن زمین محرومی کہ آپ زمین جندا نہ کپگان۔ ادا محمد رسول اللہ وضو کنگا انت، جہلا آپ کپگا چی ساری دستان دلا، دستانی دلا بوگان، وتی سینہ لتارگانتی، وتی جسم و جانا لتارگانتی، وتی جسم و چہرہ لتارگانتی کہ تاکہ آپ میں ہم گواہ بی بی، بابرکت تبرک ذریعہ بی بی۔ وہدی کہ اے بیان ء نندے گپے ہبری کنگا بی، 14 سد بلائیں مجلس و دیوانے۔ اے وہدی کہ گپا لگی، ایش گپانی سرا انچو قربانن، انچو ہمت گوما، انچی جرأت گوما، انچی غیرت گوما، انچی ادبی گوما، انچی طلبی گوما، انچی تڑپ گوما، یہ ہبرانا گوش دارگا پورا یہ کہ کس نی۔ انچی خاموشی بی، آئی بابرکت لوٹ کے سنگا لگن، 14 سد مجلس و دیوان خاموش بی کہ میں پیغمبر حکم پیدا کہ نزانی منی مولا ذوالجلال چی گوشگائن۔ وہدی کہ ای وڑا قربانن، قیصر ما دیستا، قیصر ما دیستا، قیصر گوشن روم بادشاہانا کہ مرچی باندا اٹلی گوشن۔ قیصر بھی ما دیستا، قیصر دربار ما بھی دیستا، دربار مردم بھی دیستگاں۔ کسرا من دیستا، کسرا دربار بھی دیستا، دربار مردم بھی دیستگاں۔ نجاشی بھی من دیستا، نجاشی دربار بھی دیستا، نجاشی دربار مردم و رعیت بھی دیستگاں۔ اللہ قسم، محمد رسول اللہ وڑے منظر، عشق و محبت، فرمانبرداری، تابعداری، جان نثاری، وفاداری، ما ہچبر نہ دیستا۔ نہ ایشیا چی ساری چوشیں قربان من دیستا، نہ ایشیا چی بعد چوشیں قربان من دیستا۔ اے وا وتی نبی بابرکتیں لفظ، لفظ پشتا جان قربانی تیارن۔ اے منظرہ، اے ندارگا اور ہر یک جوابے دا۔ شروع شروع آ چی گوشتی؟ واجہ را گوشی، واجہ، تو ایشانی پشتا چو مکا، اے انو ترا یلہ دیں، درآمدیں مردماں ڈنیا اتکگاں، یکے چا روما چی اتکا، یکے چا حبشہ چی اتکا، اے دور دور مردماں، ڈنی مردماں، اے انو ترا جنگی بگی مشکل بی، یلہ دیں، تچر رواں۔ ابو بکر صدیقا شریں جوابے دا۔ شما تچا؟ ترندا ترند گوشت۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گوشی کہ تو گوں ما سک باز شری کتا، ما تئی وامدار آں۔ تو سک باز احسان کتا، ما تئی وامدار آں، ورنہ ما تئی شریں جواب ترا داتگا اے ٹیم۔ ما ترا دگہ شریں جواب ہے۔ معلوم بو کہ سخاوت مردم را وامدار۔ مار وہد ہمے گوشتا کہ مردم دستاں وتی پچ بکن، ہر غریب و مسکین دپا پر بکن، با وترا ڈالے سرا بکن و غریباں گوشت سرا بکن اور آن دست پر را بدن۔ ایشی برکتا ہمیں درس ماحول، ہمیں شرارت، ہمیں دوز و ڈنگ دگر سائیکل دوزی ترا ہچو نہ پکڑی۔ اگر غیرت توشی مان ہے۔ دزی و ڈونگی ما ایشی پرمان، ما کہ ہچی نہ دیا۔ روزگار ایدانی، کمائی ایدانی، وتی دست پر نہ بینک جمع کنگا ہے، بینک بیلنس بڑھائینگا ہے، تو غریب دپ ما آکا سکی شدیک کیا۔ ظاہر ہے دلی چیزی کی لوٹی، آئی دا دزی کا کہ خرچہ دکنی گیا، پکنک ءِ پیسہ دکی گیا، بس ہموڑے شرارت کنگا لگی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ احسانان دیما بزدل بو۔ شی ما ترا شریں جوابے داتگ دگہ، بلے تو سک باز احسان بے بو۔ اور وا بے مسعود ءَ را اے جواب رسے، تئی خیال ایشاں واجہ نے یلہ دے۔ اے وڑیں مردم، چوشیں قربانی مردم، چوشیں تابعداری مردم، چوشیں جان نثاریں مردم، کہ آئی گپانی زورگ وتی جاگہ ءَ، دہ نماز ءِ آپ ءَ کپگ ءَ بنا نیلاں۔ زمین تنکیں و شدیکیں، مر رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ توک ءِ مبارکی برسی، ترمپ آپ برسی، وضو کتگیں، گلگلے آپ من برسی، تاکہ من بلگ۔ اے تمنا داشتہ زمین نا، و زمین تمنا پورا نبی۔ و تو گوشے کہ اے مردم شے یلہ دیاں، اے یلہ دیگہ وڑا ہاں، اے چو قربان ہاں، اے یلہ دیگہ وڑا ہاں۔ دماغی طورا ایشرا جواب رسیت۔ تی عقلا ٹکانا کاں، اے چوشیں مردم نہ کہ تو سوچتا، ایشرا یلہ نہ دیاں۔ اے پکائیں مردم، اے منافق نیاں، اے پکائیں راستیں مردم، ایشرا ہچبر یلہ نہ دیاں۔ حضرت عروہ بن مسعود را اے جواب رسیت۔ اور دومی گپ ایشا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام چی ساری چوشیں بادشاہی نیستا کہ اے وڑا مردم سر قربان بباں۔ چوشیں مستر و واجہ کارے نیستا کہ مردم اے وڑا ای سر قربان بباں۔ لہذا رسول پاک صلی اللہ علیہ وسلم چی بعد بھی چوشیں بادشاہی نیت، چوشیں واجہ کارے نیت، چوشیں سردارے نیت کہ آئی رعیت آئی گوما اے وڑا قربان بی۔ معلوم بو کہ اے نبوت آخری سیٹ ہے۔ اے پیغمبری اے واجہی آخری سیٹ ہے، اے وڑی واجہی دے کس نہ رسی، اے وڑی پیغمبری دے کس نہ رسی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آخری نبی، اچ بعد پیغمبر نی۔ آیا چی بعد کسارا چوشیں اعلیٰ واجہی نہ رسی۔ بہرحال، عروہ ہبرانا زرت شو قومے کرا۔ قومارا گوشی کہ بیا و اللہ قسم شما گندگاں، نجاشی دربار من دیتا، قیصر من دیشا، کسرا، قیصر گوشاں اصل روم بادشاہ ہاں۔ مرچی باندا روم اٹلی گوشاں۔ کسرا گوشاں فارس بادشاہ ہاں۔ نجاشی گوشاں حبشہ بادشاہ ہاں۔ حبشہ بادشاہانی لقب نجاشی۔ و حبشہ مرچی باندا ایتھوپیا گوشاں۔ اے بادشاہانی لقب بوتگاں ہمے ملکانی۔ گوشی ما اے درست دیتگاں، بلے ما چوشیں قربانیں مردم نہ دیتگ کہ اے وڑا وتی واجہ وتی بادشاہ فرمانبردار بی۔ لہذا ایشی ہبر یہ دگر، ایشی گپے دگر۔ اے گپ کہ جتاں، حبشیانی سردار ہم موجود ہے۔ ایشی گو شر گڑا مر رہی باری چارینی کائیں۔ مر رہی باری چارینی کائیں۔ اے کہ روگا لگ گئے، پیداکا رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، اے مرد کہ پیداکی وتی قربانی جانورانا دیما ظاہر کرے، بلی گندیتی۔ قربانی جانور ایشاں وتی ظاہر کتا، یا آگے گما شے کہ دیستا، کہ سوال تا۔ ایشاں وتی ہدایا کہ جانور گونا، یہ پکا جنگل نیت کہ اچھا، اچھا، یہ چو چا گنوکاں گڑا، میں ساتھی و مردم، ستم کہ ایشاں گونا جنگ کرنے، جنگ آتکگاں۔ بس واپس بشو۔ واپس بشو، مردمانا گوشی، شما اڑے اشکا غصہ ہے و جذباتی ہے کہ میں جنگ کناں۔ اے و جنگا نیتکگاں یار، اشاں قربانی گونا، جانور گونا وتی عمرہ واسطہ۔ اے چو جنگا اتکگاں؟ اے جنگا نیتکگاں، لہذا اشاں کو جنگ ضرورت نہیں۔ پاد ات یکی۔ توڑے جنگلی مردمے و سر وتا اچ پر اب گپ مجن۔ تو نو چیز زانے، تو نو چیز سمجھے۔ اے جذباتی بو، پا بھی جذباتی بو۔ گوشی گڑا ما شمارا گپے گوشی، ما شمے گما اے وعدہ نہ کتا بوتا کہ یکی کعبۃ اللہ شریف کے نیلن نہیں۔ ہچ کافر ای وڈ نہ کتا۔ ما شمے گما اے واسطہ یا جگہ نہ ہو کہ یکی کعبۃ اللہ عمرہ کے نیلن نہیں۔ ما شمے کارا کار نہیں گڑا۔ اگر شما اے وڑ کنے گا محمد شما زیارت تا نیلے، عمرہ نیلے، اللہ قسمی ما وتی سجی قوما شما جدا بھی شما تہنا بھی بروے، ہرچی کنے بھی۔ شنچارے پو بلائیں ٹک و قبیلہ ہی مارا یلہ دے گا، میں پارٹی نو کمزور بھی وت موت آڑے تکن۔ پارٹی میں کمزور بھی، شنانا تو چو جذباتی مبو، تو میں گپا نہ سمجھے گا، کم کہ تو بینت ما مسئلہ حل کرن لے، ما می سوچا کہ ما ایشی گما معاملہ ہی بکناں۔ مخرز نامی مرد پاد کے مریں چارینی کائیں۔ اے یاد چارگا۔ پیغمبر علیہ السلام شے دور تیگی شی لوچے پیدا کی۔ اے سکے برائیں مرد۔ واقعی برائیں یا ایشی لچی پلیڈی کو دگا۔ شپا مسلمان سر حملہ کرنے کی چیروکائی کوشش کو۔ چیروکائی کوشش کو، ایشی جند گرگ بو، مسلمان کے گرفتار کو، لیکن تانہا چی تتک۔ چیروکائی تتک شو پر بچے۔ پدا ہمیں یاد کا شوائیں کہ مری جن کو گپ کوئی۔ آ نیمگا سہیل بن عمرو مشرکین قریش را دا کہ تو برو نو شرائطاں طے کا، وہ بس جنگ منگ نہیں، ما جنگ نہ کنا، شما مہ کنے، صلح کننے، معاہدہ ہی کننے۔ معاہدہ سرا اشان گفت و شنید بو، چیچی گپ سرا ما، چیچی گپ سرا معاہدہ قائم کناں، کجام کجام گپاں زوراں، کجام شما شرطاں ایر کناں۔ اے درستیں گپانا زرتنتی وتی ساتھیانی سیدھا رسول پاک صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دور چہ دیست کہ سہیل بن عمرو پیداکیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائیں، قد سهل لكم من امركم۔ سہیل کہ پیداکیں اللہ تعالی نو شما سہولت کو۔ سہیل سہولت۔ سہیل نام سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیک پالی کو۔ نو سہیل کہ پیداکیں آتکا شت آتکا، برو بیا، برو بیا، بے سریں گپ و ہنر۔ سہیل کہ پیداکیں نو مسئلہ حل بی۔ نو پہ ما و پہ شما یک سہولتی در کے۔ معلوم بو کہ نیک پالی کنگ جائز ہے۔ شرعاً نیک پالی کنگ جائز ہے، لیکن بد پالی کنگ جائز نہیں۔ بد پالی جائز ہے۔ نیک پالی چی؟ انچو کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم کو شی نام سہیل آ، واجہ پر سہیل سہولتا چی آسانی۔ واجہ درائیں کہ سہیل اتکا بے کار شر بو، وہ کار شر ہم بو، اللہ آسانی کو، فیصلہ ہم جنی بو، معاہدہ ہم پہ تو بو۔ بلے بدپالی جائز نہیں۔ بدپالی چی؟ باری باری لوگ آ نشتگے، مردمے اچ کہ پتری لین رونا، تو برائے ڑے، تو بلائے برائی ہے، تو ات کے لین شما۔ اے وڑ کنگ جائز نہیں۔ اے بدپالی۔ البتہ یک چوات لین اتکا۔ گرما بے وارت ہے، عید تے۔ آ پتر تنچو لین اتکا تو بے نیک بختی ہے۔ اس کو تئی نیک بختی برکت وانچو ات کے لین اتکا۔ اے جائز۔ اے وڑ کنگ جائز ہے، شے نیک پالی۔ را رنگا منفی صورت زورگ جائز نہیں، شے بدپالی۔ بعض مردم کار یا روگے کہ جست کا تو کجا روگے؟ اوہو، تو منو کچھ کتن کار نبی۔ اے بدپالی، اے وڑ کنگ جائز نہیں۔ اے سوچ و فکر وتی دل و دماغ اچ مردم بکشی۔ نفع و نقصان مالک کئے؟ اللہ ہیں۔ فائدہ و نقصان دیوک، کارانی شر کنوک، خراب کنوک کئے؟ صرف اللہ ہیں۔ زندہ کنوک، کشوک صرف اور صرف کئے؟ اللہ ہیں۔ اور تو چے گوشے من کجے کتا وہ کار نبی؟ اگاں کسی عقیدہ بداری کہ منا کجے کتا منی کار نبی، خدا شے سزا داں۔ سزا چی؟ سزا ہمیشی کاری نبی تو۔ سزا ہمیشی کاری نبی کہ منا کچ کتا منی کار نبی، بس برو تی کار نبی گڑا۔ تی کارانی خراب کنو کجے؟ تی تئی معاملہ کجا گونے؟ اللہ گونے۔ اللہ۔ اگاں تو گوشے، او منا ای سجے گوشگا کجا روگائے، کجا روگائے، سجا خوشی کنائینگا، منا معلومات کنگا، گڑا راز ہست منی کار مرچی شر روگا۔ دوست منا جستاں تو کجا روگائے، گڑا بزاں منی پیشانی سر لکھتا کہ مرچی شے کار شر روگا، ہرچ کار روگیں کارا کامیاب بی۔ اگاں اے معنی بزورے، ای جائز ایں، شر۔ سوچ ہر وقت مردم وتی مثبت۔